نەچچە كىردىڭىز چوڭ دادا؟ 91 ياش دېدىم. چوڭ دادا، بۈگۈن نېمە بايرام بىلەمسىز؟ بايرىمىڭ مۇبارەك بولسۇن دېدى، بىرگە بولسۇن دېدى. ئاكا، ئەمدى نەگە ماڭدۇق؟ بىز پەرزىۋاتتا. ئائىلىسى ئۈچۈن، پەرزەنت ئۈچۈن ئۆزىنىڭ بارلىقىنى ئاتىغان. ئەمما ئۆزىنىڭ بايرىمى ئۈچۈن ھېچكىم ئۇنىڭغا ھېچنېمىنى ئاتىمىغان ئاتىلارنى ئىزدەپ ماڭدۇق. قانداق ئەھۋالىڭىز، ياخشىمۇ؟ ئوبدان سالامەتمۇ؟ نەگە ماڭدىڭىز؟ ناھايىتى چىقماياپسىز-دە. سىز نەچچە كىردىڭىز چوڭ دادا؟ مەن 91 ياش دېدىم. ئو، 91 ياش كىردىڭىزمۇ؟ ناھايىتى بىللە كېتەمدۇق. بىرەر سائەت ۋاقتىڭىزنى ئالىمەن. سەيلە ساياھەت قىلغۇزۇپ، مۇنداق بىر سائەت ۋاقتىڭىزنى بېرىسىز. ئاشۇنداق چىقىمىز. چوڭ دادا، سىز مۇشۇ پەرزىۋاتتا چوڭ بولغانمۇ ياكى بولمىسا باشقا بىر يۇرتتىن كەلگەنمۇ؟ ماشۇ چىققان يەر ئەمەس، مانا شۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان ئىدىم مەن. ئۇنداق ئاتا-بوۋىلىرىڭىز مۇشۇ يەردە چوڭ بولغان. مۇشۇ يەردە چوڭ بولغان. 91 ياش دېگەن، يەنە تېنىڭىز سالامەت بولۇپ قاپ قالسا، يەنە 9 يىل ئۆمۈر كۆرسىڭىز، نەق بىر ئەسىر ياشىدىڭىز دېگەن گەپتە. ئەمدى ھازىرچە كېسىلىممۇ يوق، تامىقىممۇ ئوبدان. چوڭ دادا، بۈگۈن نېمە بايرام بىلەمسىز؟ بايرىمىڭ مۇبارەك بولسۇن دېدى، بىرگە بولسۇن دېدى. رەھمەت دېدىڭىز، نېمە بايرام ئىكەنلىكىنى ئۇقمىدىڭىز. چوڭ دادا، بۈگۈن دۇنياۋى ئاتىلار بايرىمى، قاراڭ. تېلېفونلاردا دادىلار بايرىمى مۇبارەك بولسۇن، دادا بايرىمىڭ مۇبارەك بولسۇن دەپ ناخشىلار، ھەتتا چەمبىرەكلەر نۇرغۇن قۇرۇق، پاساھەتلىك گەپلەر جىقىيىپ كەتتى. ئەمما بىرسىنىڭ بىر تۇتۇپ ئاپىرىپ، بىرەر دادىسىغا ياكى بولمىسا بىر بىرەر نەرسە ئەپەرگىنىنى كۆرمىدۇق. مەن دادام، ئانا دەپ باقمىغىلى ماڭا 40 يىل بولدى، چوڭ دادا. شۇنىڭ ئۈچۈن سىزنى بىرەر سائەت دادا قىلىپ، شۇ دادىغا بولغان مېھرى-مۇھەببىتىمنى يەتكۈزمەكچى. ماۋۇ قارىسا، ئىلچى، ئىلچى كىيىملىرى. ئانا، مۇشۇ ئىلچى كىيىملىرى قاراڭ. شىنجاڭ بازىرىدا ئاساسىي جەھەتتىن پۇت تەسلەپ تۇرالىغان 20 يىل بولۇپ قالدى. بۇ چوڭ دادىمىز مۇشۇ يەردىن. پەيزاۋاتتىن. مۇشۇ پەيزاۋاتتىن. ئەمدى مۇشۇ چوڭ دادىمىزغا ناھايىتى ئۆزۈڭ ماسلاشتۇرۇپ، بىر قۇر پەيزاڭلار بىر ياساپ باقسا. ياشىرىپ كەتتىڭىز، ھە؟ ئۇستام قاراپ باقسا. ئۆزۈمگە ئوخشىمايلا قالدى. مانا. ئەمما بۈگۈن چوڭ دادا، دادىلار بايرىمى. مېنىڭ دادام بولمىغاچ، نەق لاتارىيەدىن چىقىپ قالغاندەك چىقىپ قالدىڭىز. لېكىن مۇشۇ ئاتا-ئانىسى بارلار، چوڭ دادىمىزنىڭ بالىلىرىمۇ ناھايىتى ياخشى قاراۋېتىپتۇ. ئاتا-ئاناڭلار ھازىر باش بېكەتتىن ئاپتوبۇسقا چىققىلىق، قايسى بېكەتتە چۈشۈپ قالىدىغانلىقى ھېچقايسىمىزغا ئېنىق ئەمەس، بالىلار جۇمۇ. شۇڭا ئاتا-ئانىسى بارلارنىڭكى چوقۇم ئاتا-ئاناڭلارنىڭ قەدرىنى قىلىشىڭلارنى چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن جۇمۇ، بالىلار. مانا، ئاتا-ئانىمىز مانا مۇشۇنداق يۈرسىمۇ بولىدىكەنغۇ، مەسىلەنچۇ. بىرەر ھەپتىدە بىرەر قېتىم ئەمەس، بىرەر ئايدا بىرەر قېتىم بولسىمۇ، ئاتا-ئانىنىڭ كۆڭلىنى ئىزدەپ، پاكىز كىيىندۈرۈپ، بىر بازارنى ئايلاندۇرۇۋالساڭلار، كېيىن ئۆزۈڭلارگە بىر ئەسلىمە بولۇپ قالىدۇ، بالىلار جۇمۇ. ئەخچان، ماماركىلىنىمۇ ئۇقمايسىز؟ ياق. بۇ بىزنىڭكى مۇشۇ ئاقسۇ ۋىلايەت، شىنجاڭ بويىچە ئالدىنقى قاتاردا تۇرىدىغان ئەلنۇرى زاۋۇتىنىڭكى مەھسۇلاتلىرى بۇ. مەسىلەن، ئۇن ماي گۈرۈچ، ئورگانىك، چامغۇر نېنى، ھەر خىل، ھەر ياڭزا نانلىرى بار. دادىسى بارلار ئاجايىپ بەختلىك بولىدىكەن. مانا، مەن چوڭ دادامنى شۇ مەھەللىدىن ئەكېلىپ، مۇشۇ 1-2 سائەت ئىچىدە چاچ-سېسىنلىرى ياسىتىپ، ئەكېلىپ كەچتىن بۇرۇن كىيگۈزدۈم. مەن ئۆزۈم قانچىلىك ھۇزۇرلانغىنىمنى مەن ئۆزۈم بىلىمەن. لېكىن دادىسى يوقلار چوقۇم تاغاڭلىنى ياكى بولماي قاپ قالسا ئاناڭنىڭ ئاكىلىرى بار. 1-2 سائەت ئاشۇلار بىلەن بىللە بىر سەپەر ياكى بولمىسا بازار ئايلاندۇرۇپ، ئاشۇنىڭ ھۇزۇرىنى بىر ئۆزۈڭلار سىناپ بېقىڭلار، بالىلار جۇمۇ. چوڭ دادىمىز ئاجايىپ بولۇپ كەتتى. ئەمما مېنىڭمۇ ئۆزۈمنىڭ دادىسى مۇشۇنداق بولغان بولسا دەپ ئىچىمدە بىر ئوت پەيدا بولۇپ قالدى بالىلار جۇمۇ.